تربت ءِ دمگ شاہین توپ ءَ کسمانکی چاگرد ءِ چیردستی ءَ یک پرمڈائیں مراگشے جم دارگ بوت۔ مراگش ءِ تہا مزنیں کچے ءَ مھلوک ساڑی اتاں۔ مراگش ءِ تہا کسمانک، مشاعرہ، سازانی دیوان بوت۔ مراگش ءِ تہا مزنیں کچے ءَ ازمکاراں بہر زرت ءُ وتی ازم گوں جوانیں رنگے ءَ مھلوک ءَ پیش داشت۔ مراگش ءِ تہا بلوچی زبان ءِ مزن نامیں ازمکار ءُ نبشتہ کار عمر کیا، جوانیں شاعر فرہاد قاضی، سلیم ثابت، امجد رحیم، لال بخش داؤدی ءُ دگہ بازیں جوانیں ازمکار ءُ شاعراں بہر زرت۔ چاگردی راہشون سمیر اللہ بخش، ازمکار عمر کیا، کسمانکی چاگرد ءِ کارمستر سلطان صالح ءُ دگہ مردماں وتی ہیال ءُ لیکہ وش نیوز ءَ گوں درشان کت ءُ گوشت۔ ما وش نیوز چینل ءِ منتوار ءَ گراں کہ اتکگ ءَ مئے دیوان ءَ مارا کوریج دیگ ءَ، مئے واستہ بلاہیں گپے۔ اور ایشی کہ اے دیوان ءِ توکا کہ اے وڑیں چیز کہ بنت، پروگرام بنت ادبی، منی خیال توکا نوجوان دگہ گندگیں کارے ءَ چی، دگہ نشئی ءَ چی، مطلب غیر ذمہ داری ءَ چی بچنت اور یکے توکا شوق چیزے ہستے، آ زوال نہ بیت، آ شوق دیما کیت، آ وتی ٹیلنٹ ءَ پیش داشت کن۔ مئے کرا لہتیں انچیں بدبختی ہستے کہ مردمانی توکا ٹیلنٹ ہستے، بلے آناں کس دیما نیاری یا کہ آنی اے وڑیں چیز نہ بنت، آ وترا پیش داشت نہ کن، دیما آورت نہ کن۔ اور منی خیال ءَ اے ہر وھد کہ اے وڑیں چیز بہ بنت، ہر جاگہ بہ بنت، جیسے کہ انوں ڈنک ءَ بوتا یا کہ دگہ جاگہ بوتا، ہر علاقہ بہ بنت، منی خیال ءَ توکا اے قوم ءِ توکا کہ ہستے یک نوجوانی توکا ہر چی کہ ٹیلنٹ چیزے ہستے، آ وتی ٹیلنٹ ءَ پیش داشت کناں۔ بلے پدا رندا مئے یوتھس ہستاں، یوتھ ءَ اے فیصلہ کتا کہ ما ادا پروگرام ءَ الم ہر وقت ءَ عید ءِ سیزن ءَ داراں، تاکہ مئے کسانیں گونڈو ہستاں، چک ہستاں، آ دور مرواں چہ اے روڈ ایکسیڈنٹ یا کہ دگہ باقی معاملات ہستاں، آ چہ پروٹیکٹ بہ باں۔ چونیا مئے ارادہ اے بوتا کہ ما اے پروگرام ءَ عید ءِ دومی روچ ءَ داراں، بلے چو کہ ہستیں لہتے وجوہاتانی بنیاد ءَ اے پروگرام دارگ نہ بوتا۔ او ما ہمے امید کناں انتظامیہ آ چہ کہ نیکسٹ ٹائم ءَ کجام بھی وھدے ءَ ما پروگرامی چیزے اگاں دارگ بلوٹاں تو مارا خاصیں سپورٹ چیزے یا کہ سیکیورٹی ءِ معاملات بہ باں یا کہ دگہ انتظامی حوالہ بہ بی یا کہ دگہ فوٹوگرافر وغیرہ بہ باں، اے چیزانی مارا فیسلٹیز رسی۔ چد ءُ ساری چوشیں پروگرام مئے علاقہانی توکا نہ بوتگاں۔ ما عید ءُ وشیں روچاں ما اے کپ ءُ آ کپا نشتگاں، ما چو یعنی کہ زندگی چو زوال ءِ وڑا گوستا۔ انچو کہ اے وڑیں پروگرام بنت، اے پروگرامانی توکا ما اتکگاں، مارا باز وش لگگاں کہ اے وڑیں پروگرام بنت۔ ما ہمے سنگتانا مزید لوٹاں کہ ہمے وڑیں دیما ہمے وڑیں پروگرام بکننت۔ ما سنگتانی باز باز دل ءِ جھلانکی ءَ چہ مہربانی۔ باز وشی بیگا انت اے پروگرام ءَ کہ چوشیں پروگرام داشت، سنگتاں مارا، سجیں سنگتاں بار زرت و مارا باز خوشی بوت۔ ما بوتگیں دگہ علاقہ ءَ شتگیں اور یا گوادر بوتا، پسنی بوتا، دگہ علاقہ بوتا، ما شتگیں ہمیشانی چارگا و اے راہ ءِ رند و ایکسیڈنٹ و چیز بوتگاں۔ مرچی کہ مئے شہین تمپا ماشاءاللہ اے پروگرام دارگ بوت، مارا باز خوشی بوت۔ مارا چوشیں یعنی حکومتی سپورٹ نہ رستا اور مئے یعنی ما وت بوتگاں، او بازاراں شتگاں، اینگو شتگاں، آنگو شتگاں، تاکہ مدد زرتا۔ ہرچ مردمے کہ مئے پہچانے مردم بوتا اور پہچانے نہ بوتا، انوائٹ بھی کتگاں آناں، پدا آہانی کرا مدد ما زرتا۔ اپنی مدد آپ تحت تک استیں کار کنگا ہاں، ادا چندہ کنگا، اودا چندہ کنگا۔ او اے گپ بھی تئی راستے کہ یا وہدے خاموشی بوتا، لٹریچر توکا خاموشی بوتا، اے وڑی دیوان نہ بوتا، کاکا نہ بوتگاں، بلے نوں اسٹارٹ ہے۔ او بایدیں اے وڑے پروگرام بہ باں کہ ما ٹیلنٹاں شوہاز کت بکنیں وتی۔ سرکار ءِ فنڈ کیت ہیں لٹریچر سرا، خدا بزاں اشاں کے زوری، کے وا چون باں، کجا رواں؟ بچا سرکار و ایشو کاں فنڈے، لٹریچر سرا ایشو کاں یا تی ثقافتیں آ کسی ایشو کاں، بلے آ ہدا آگا چی ساری گار باں، کے با، کجا با، کہ نوں دیمے مئے ہمے کہ لیڈر آں، اے ادا سرے نہ کناں۔ باید وشیں کہ ادا سرے بکناں۔ مئے کر مسئلہ و سک باز ہے نا، ما ترا پیسرا گو کہ بے سر و سامانی ادا سجیں مئے ترتیباں، ساماناں، ٹائم ادا مردمانی کرا باز آ۔ مسئلہ اشیں کہ زر ایں۔ تو اشی ءَ را مینیج چون کنے، کئی کرا روے، چون کنے، ادا باز مردم گوشی کہ ما سپورٹ کناں، اے پروگرام اسٹارٹ کن۔ پروگرام کہ اسٹارٹ بی، پدا تو آئی نیمگا روے یا کہ گوشی کہ است من گٹ ہوں، من پلان جاگہ ہوں، من اے جاگہ ہوں۔ باقی بچک زبردست ءَ، ادا ٹیلنٹ است، ادا شریں شاعر است، ازمکار است، بلے سپورٹ کنگ لوٹگ ءَ۔ عید وشیانی روچ انت، اے وڑیں مراگشانی دارگ مھلوک ءِ وشی ءَ دوگنا کنگ انت ءُ آیاں چہ سلکاری ءُ اناگتیں ویل ءَ چہ رکینگ انت۔ باید انت ہر عید ءُ وشیانی روچ ءَ چاگردی راہشون ءُ سیاسی باسک اے وڑیں مراگشے اڈ کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ عکس کش بلال بار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔